قال محمد وعجل خرجهم يا الله بحق محمد وعلي والسيدة والحسن والحسين ومن ذرية الحسين إلى قائم الحجة اللهم كل وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا معنا حتى تسكنه ارزقه طوعا وتمتعه فيها طويلا اللهم صل على محمد وعلى محمد وعجل فرجهم وبسم الله ایک دفعہ الحمد ترائے دفعہ سورہ توحید دی تلاوت کر کے جنہاں عمر امین دے نام لکھ کے دیتے گئے انہاں دے ارواح کو سال فرماؤ بسم اللہ سورہ بسم اللہ اللهم صل على محمد وعلى محمد وعجل فرجهم قريب الله سيدا دا صدقہ جو کچھ کلام پاک پڑھے گئے درود پاک پڑھے گئے یا جو کچھ نیاز دا انتظام ہوئے میرا اللہ انہ کو حدیتا پیش کرنا چہر دا معصومین علیہ السلام و السلام دی خدمت بالخصوص امام زمانہ سردار دی خدمت تمام انبیاء اوصیاء دی خدمت ان دے عوض دے وچ جڑا کوئی ثواب ملے مومنہ مخصوصہ مغفورہ قبلہ الحاج سید احسن علی رضوی صاحب دی اہلیہ محترمہ دروکوں اور دختر سید عبدالعلی مرحوم ندروکوں اور مرحوم سید عبدالعلی رضوی صاحب اور انہاں دی اہلیہ محترمہ سید ضمیر حیدر نقوی صاحب اور انہاں دی اہلیہ محترمہ سید عبدالستار شاہ صاحب اور زوجہ سید محمد حسنین زیدی صاحب انہاں دے ارواح کو ایصال فرما درجات بلند فرما قبراں کو منور فرما جوار محمد و اہل بیت محمد نصیب فرما شفاعت محمد و اہل بیت محمد نصیب فرما کریم اللہ پانچ بارہ چودہ دی عظمت دا واسطہ بہن بھرا دی محنت دا واسطہ قبلہ حجی صاحب کنال بچہ دے عزیز و اقربا دے آباد و شاد فرما میرا اللہ انہ قرص کے حلال وافر مقدار چتا فرما پریشانیاں مصیبت تکلیف دور فرما حاجات شریعہ پورے فرما میرا اللہ انہاں دے گھر دے اتے انہاں دے جان و مال دے اتے انہاں دے کاروبار دے اتے اپنیاں رحمتاں برکتاں نزول فرما این خاندان دے باقی جتنے افراد اس دنیا دور علم فرما چکے سارے دے درجات بلند فرما جڑے بیمار ہیں بیٹھن شفا کامل عاجل عطا فرما جڑے تنگ دست ہیں بیٹھن تنگ دست سے دور فرما کریم اللہ حسین مولا دی عظمت دا واسطہ جڑے مومن بے گھرن جڑے اے بیٹھن بے گھرن میرا اللہ میں سونا گھر عطا فرما اس سارے دی پہلی اور آخری التجا ہے سارے ہادی برحق دا جلد ظہور فرما این قابل چ بنا سو انہاں دی زیارت تو مشرف ہو سکوں اور انہاں دی نالین مبارک کو بوسہ دے من دے قابل ہو سکوں اللہم صلی علی محمد و آل محمد وعجل فرجہم و فرجنا بہم باواز بلند صلوات پھر بھی باواز بلند صلوات مختصر جی حاضری ارادت میں نہیں ہے کہ میں اتنی دعائیں چی مسائل پڑھا ہاں لیکن میرے محسن ان میں حکم دیتنے اتھا نہیں پڑھنا ہی تھا ہی مجلس پڑھنی ہے اگر تو حالی نہیں ہے تو ہوئے گرمی ڈاٹھیے یا
جیوے تُسائے روزے نال تے میں نے روزے نالا میرے گاہلی تو کو یاد ہو سے نہ ہون بھی اوہ گال کرے سا گرمی ہے روزہ بھی ہے لیکن اللہ زبان دیتی ہے بولن دی خاطر زبان اوہ بہو چنگی تے سونی لگ دیئے جڑی پاکہ دے ذکر چ بول پوے اوہ زبان دا کوئی فائدہ نہیں جڑی دیرے تے کہیں کو علاوہ نہ دیوے گلی چ کہیں کو بولن نہ دیوے تے ذکر چ آ کے چپ راوے میرے خیال گونگا ہوے آ تے چنگا آئی کبرا سے کو زیادہ زحمت نہ دے ماں تواری محبت کو دے دیا ہے خطبہ ایک بند تھوڑا جہاں فضائل تے تھوڑا جہاں مسائل عبادت مکمل تو سمیرے حقی دوارے سمائے تواری حقی دوارے سائل سونے جی سلوات پڑھو سارے احباب مل کے ماشاءاللہ نہ پایا
رو رو کے جی بسم اللہ کرا جی ہزار دل فوالا کا مقصد ترون دے نال بسم اللہ کرا دیاں دے پل دے ہونی رو رو کے کھڑا دے ٹروانے اکبر میری بھوسی ہے میری زندگی دا سرمایا ہنگو سب تیری ہے اے وہ شادی تے اکبر نہیں فرنایا اہی درد گرونا پیا کسن ونو تے کو پانی نمہ پھروایا غریب دیر پانی ہویا اکبر میری مجبوری میرے اتے نراض نہ تھی بسم اللہ کرا جی ہاتھ نہ بدلنا میں بسم اللہ کرا بسم اللہ کرا میں تے ایک بڈڑے پیو دی حسرت کھڑا دسے نا دعا منگی کرو انشاءاللہ کہے بڈڑے پیو دا جوان پتر موت والے پاسے نہ وجے جنہاں دے ٹر گئے انہاں کول پوچھ کے دے غریب رو رو کے کھڑا دے ٹر ونے اکبر میری ہے وہ شادی دیوان بھی سہرا سگان نہ پایا رو رو کے کھڑا دے تیرے دور دے گانڈھی میں دعا پوچھ سن تے اکبر نہیں فرنایا اہی درد گرونا پیا موت دوینے تے کو پانی نم پلوایا غریب دے اوکھی نبسی ڈرون من بھاوسا بسم اللہ کرا سیدین آدھنے تا پیو پیا ٹردا جنا پدر پیا ٹردا جنا پیو ٹرے حالت کیڑی ہے جنا اکبر حکل ماری ہے بابا ملین تو لہدا پیا تاریخ دی ہک جات نہیں دو جات نہیں ستار جائی تے غریب جھڑ پیا ہے رو رو کے ودا دا گئے ڈٹھا ہوئے میرے قبر کو مسجد اگسا تو لہدا جی بسم اللہ کرا جی بسم اللہ کرا شرم کر کے نہ بسم اللہ کرا مدد تیرے پاسے دے نال بیمار رات بیٹھا رہندا ہوئے رو رو کے گڑیا ودیا دن کہیں ڈٹھا ہوئے میرے قبر کو مسجد اگسا تو لہدا انج نہ لہنا جی میں لکھا ہے اکبر معراج تو واپس آنا ہمیشہ آباد و شاد رہو سلامت رہو میں زیادہ پڑھ گیا عبادت مکمل کرن دی خاطر پانچ یا سات منٹ دی ڈیوٹی مزید بس انتظار نہ کر لینا آذربائیجان دا بادشاہ ہے ریایا موجود ہیں وزیر موجود ہیں سامنے جوان پتر دی لاش پئی ہے تے تھرو دے توجہ جانا میں انتظار نہیں کرے سامنے جوان پتر دی لاش پئی ہے اللہ جانے حالت کی ہو جائی ہے اہدا بیٹھا ہے کوئی دربار دے وچ اے جی حکیم جڑا اج میرا پتر زندہ کر رہے ہوئے وہ گواہ بات صحیح دے چھوڑے سن توجہ جانا نیاز مولا کوئی ہے دربار دے وچ ایسا حکیم کوئی ڈاکٹر کوئی ایسا مسیحا
کوئی ایسا پیر جڑا میرا آج پتر زندہ کر رہے ہیں ہنکو میرا پتر ہے تو ٹر گیا ہائی جوان میں برداشت نہ پیا کر سکتا ہر بندے نے یک زبان ہو کے آکھا ہے اللہ نے جتنیاں بھی مرضہ بنائی ہیں اللہ ہر مرض دا علاج بنائے موت دا علاج کوئی نہیں سی بنایا توجہ چاہنا نہیں آدھے مولا اللہ ہر مرض دا علاج بنائے لیکن موت دا علاج کوئی نہیں بنایا جنہا ہر کوئی جواب رہ گئے اتھا بیٹھے ہوئے مولوی بھی جواب رہ گئے حکیم بھی جواب رہ گئے کیونکہ وہ ہر بندے کو مخاطب کر گیا تھا بیٹھا پہلے پہلے مولوی صاحبان کو آگے جی دین دا ٹھیکا چاہیے دے وے کوئی ہیتوارے بھی چھوئی ہو جیاں مسیحہ جڑا آج مس کرے دے کو اٹھا دے وے کوئی ہیتوارے بھی جڑا ہی کو زندہ کر رہے وے ہر کہیں آکھیں موت دا علاج کوئی نہیں ہر شہ دا علاج ہے جنہا سارے بہ گئے انہیں اگر میں تے گڑھ سا چاہنا اللہ نے کائنات دے بچ کوئی ایسی مرض بڑھائی بھی کوئی نہیں جیدہ علاج نہ بڑھایا ہوئے سا حیدری کوشش بھی اگر نہ موت تھوڑے جیدہ میں گزارش کرنا چاہنا اللہ نے کائنات دے بچ کوئی ایسی مرض بڑھائی بھی کوئی نہیں جیدہ علاج نہ بڑھایا ہوئے سا وہ آنکھے باتی دے علاج کرنا لکھاؤں نے تیکو کیے پتے جو علاج دی جو آنکھ میں کو بیا کوئی پتہ نہیں میں ہک نہیں کوفے دے بچو گزردہ بیا ہے میں نہیں تھا ایک نورانی چہرے اللہ جہاں نے ممبر دے انتے بہ کے آدھا بیٹھا ہا لوگاں اگر میں چاہاں نہیں کو رات کر سکنا رات کو نہیں کر سکنا میں جو چاہاں کر سکنا اگر میں چاہاں مردے کو پیر دی ٹھوکر مار کے زندہ کر سکنا حیدری اگر میں چاہاں پیر دی ٹھوکر مار کے بسم اللہ پیر دی ٹھوکر مار کے زندہ کر سکتا آدھے جلدی کاروانیوں کو گھننا آدھے ہون او زہرانی دنیا دے کوئی نہیں انہاں دا جانشین موجود ہے نا امام حسن سے انہاں دا جانشین موجود ہے مختصر پیا کرنا انہاں دا جانشین موجود ہے اچھا میں کوفے چکے نہ ہوں اگر نہیں کوفے نہیں مدینے بیٹھن جنہاں مدینے دنا میں آدھے جلدی کر سولہنی آدھے ٹائم پیا دینا صدروانی نہ تھی وے جتنا مرضی آکھی گھوڑے گنوانج نوکر گنوانج ریایہ گنوانج دولت گنوانج جو مرضی آکھی چاہوانج وانج کے اوپو گھننا اندھی آکھی چاک پا کے دہوں توجہ کرے سنی آدھے مولا میں دیکھ سا کہ تیرے دل دیویج کتنی محبت علی ہے بادشاہ ہونا علیحدہ بات ہے لیکن خبردار ایسا انہاں کو امام بڑھایا ہی کوئی نہیں جنہاں کو صدر بننا پوے حیدری بسم اللہ ایسا انہاں کو امام بڑھایا ہی کوئی نہیں جنہاں کو صدر بننا پوے ایسا ہی تھا ہی سرے سودے مدد کرے سے وہ ادن کیا کرے سے آدھے میں کتے نے نوکران دی ضرورت نہیں مال دولت دی ضرورت نہیں گھوڑیاں دی ضرورت نہیں کرنا کیا چاہنے آدھے بس اتنا کر سجادہ لے چاہ آفتابہ لے چاہ اجازتی لے چاہ تیرے باوچ نو رکات نماز پڑھ دعوت امام جانے تھے میں جانا تیرے باوچ دو رکات نماز میں پڑھ دا دو رکات نماز میں پڑھ دا وقت میں جانا تھے میرے امام جانے دو رکات میں پڑھ دا میں آدھا رہنا میں ملانگی اون کو منے نا جڑا نمازی ہوئے بھنگی دے جرسی کو ملانگ نہ منے دا اے ہی علی دا ملانگ اے ہی علی دا دیمانہ ہی نمازی آدھا میں کو بھئی کئی سے دی ضرورت نہیں دو رکعت نماز پڑھن دی اجازت رہے چاہ مختصر پیا کرنا جلدی ناز دو رکعت نماز دی اجازت ملی اے باغ دے بچ آکے دو رکعت نماز پڑھیے سے دو رکعت نماز پڑھ کے دعا منگیے سے اجان دعا ختم نہیں ہوئی آدھے میں جتھے میرے کنہ دے ہوتے گھوڑے دے ٹاپا دی آواز آئیے میں جنہ سر سجدے دے رکھے اچانک میرے کنہ دے آواز آئیے سر جا سدہ ہی بھی اجان سجدے پہن دیا ستا جو ہی بھی اجائی سجدے پہ سرچایا اٹھی کھڑے بات ملانگ ہو جیتے بہن ہونے نے ہو جیتا ہی ملانگ ہی اٹھی کھڑے قدم چونکیا دے مولا آگے وے ہاں آگیا ہن ہو جیتا ہی گال کی تھی میں تمہاری محبت دیکھنی جو تیسے کتنی محبت کرے دے وے آکھے امام نے قدم چومے دے قدم چونکیا دے مولا میں کوئی ہی بگال دا جواب دیو میں ستا تا اوپو ہی وے مدد کی تے تسائے وے صدا تا اوکو ہے مدد کی تے تسائے وے سرکار فرمے نے عقل دا علاج کر کائنات عالم دے وچ کہے بندے دے اوتے کدھائی بھی مشکل بن ونجے او صدا دا اوکو ہے مدد کی تے ایسا جوڑا دے ہیں حیدری علی علی
بسم اللہ سدیں دا اوکو ہے مدد کیتے اسا 14 دے ہیں اچھا کیوں سدئی جڑا امام اتھوں سدن نال آ کے پتہ کوئی نہیں جو کیوں سدے نے پوچھائی واس دینے جو وقت ہے وہ ملنگا تے کو امام ہیں اے ملنگ ہے وقت ہجیتا مولا فرمائے کیوں سدئی مولا تو سب تو سدن نال آ گئے تو کو پتہ نہیں کیوں سدے بادشاہ دا پتر زندہ کرنا ہے مولا فرمائے نے باج کو کوئی تھیں چا گنا ادے سی تھیں چا گنا سرکار فرمائے نے عقل دا علاج کر او ہے علاقے دا بادشاہ میں ہاں کائنات دا بادشاہ تائیں سدے تے میں آ گیا تائیں سدے تے میں آ گیا تائیں سدے تے میں آ گیا پتر کو چا گنے ریایا کٹھے اعلان ہو گیا چھوڑ دیتے میں سارا مضمون لوگ کٹھے تھی گئے بھی امام آ گئے تے پتر زندہ کرنے موجدہ دیکھن کی خاطر میرے امام نے تجدید وضو کر کے 2 رکعت نماز پڑھیے نماز میں پڑھ جاتا پڑھی کر نماز نماز امام نے منانا لائے 2 رکعت نماز امام نے پڑھی ہے 2 رکعت نماز نماز پڑھی نے نماز تو فارغ ہو کے میرے امام اون جوان دے کولوں آئے جتھا ستا ہویا آ کے پیر بھی ٹھوکر ماری نے اٹھی کم بیجنی میں امام دے کو حکم گیا نے نہ اٹھی اٹھی تا بیٹھے اکھا باندھ لے اکھا کھولیے نے اس کہے ویلے سجے دے دے کہے ویلے کھبے دے دے اچانک ہی دید امام دے چہرے تے پئیے جلدی دے نال اٹھ کے آ کے امام دے قدمہ تے سر رکھے سی مولا میرے سلام ہوئی ایدا پیو دے کیا دے پیو میاں جھکا اوندے ہیں ایندی اکھی چک پا کے دے عقل دا علاج کر تے کو کیا پتہ ہے جدا میدا روح اسرائیل گھن کے ویندا پیا ہا ایہو امام دا ہا تے اسرائیل کو اکھے دا روح واپس کر میں امام حسن آ گیا اے